مرحله دو څوک شکله یله دین شناس نادی سپرا چک چک بزر باس هم مجبور شد مولا امیر المؤمنین چوسیانو تال سونکن چوس شهید بس بین در اندیا بازارون گرم بنیاد خمینی مدامس کان دامس یودی شه حکومت پر گلین نماوی حکومت پر گلین سویا شاید دو که زندگی سطر چک چک مسئله به دیسپرو تانچو خمینی باریان ورقه سم مطالعه متان ما دیسپرو تانچو لغات سم پیچیده بحشک بس که اون سنا آقا فلان متجزین فساد بانا متجزین انقلابی نه علیب نه بیچان پتا میت با ناز گناه بسد نکیه توبه چیه بیت نینگا غریب توبه بیت دی 25 منٹ 40 منٹ 1 घंटी سپیش بفود متا ما 10 سکنی 20 سکنی که هر گوز کن پکان چو دنو کنن خیانت نه بیدینی لازینه من از که میدی کلمات سپیش بده این ابتدا پکنه انتها پی نیچور چک چک کتیود نه دهنه که هر گوز پی من پیس بده کرد نگو نجوک پو کٹ چاته نه دیکنه دو ناشر بنا کتیود دیو چوسی لازینه دیو علماء لازینه دیو مومنی لازینه کافر از بامد دیو يوم مولا أمير المؤمنين في قبضة عظيم هستيو سكوت شجو كان بو أديتوس أفكار بليد كتو ده تنايت بين أده أفكار بليد تريز بس مولا في قبض سكوت كيوس يوم أفكار بليد شونس بحثون مكيكا نما نرجعنا ريسك ولا زربمت مكيكا بحثون سوكا كهانغا نكمل شيء چيود أوزاع جهان چيود وكارجيلي حالات چيود وچيسون سے تياسي چيسون سے سكولي چيسون سے دياسپرالدينا منو حسود شان حالات شد ار مصر حالات شد کافی حالات شد زربنا آده مجاهد سنپوز خدا ینتلتوز ده دیو مولا امیر المؤمنین ابتدای حکمین یعنی ده مثلا پیجانس بین سمکاس قطوتوز خاطرک چی قطوتو بس نزیز مصریانو اقتداری که عمر عاص دوک شامیانو اقتداری که معاویه دوک عراقیانو کوفی کا اقتدار کا علی ابن ابی طالب تو نتے آرام بس زندگی بوکسم ندی سم کا ختم بس درمتی کا کھچی اعتقاد پہ جنو کھری کے لفظ دے خوب ہو جا اعتقاد پہ درویش پہ دنیا تیانو کوئی بیان تھا دے اب فضائے مجازی کے نکھرے ممبر سپا معاوینا علینا عمر عاص تشخیص تا امام شسپنا نظام ولایت فقیه و خمینی و رهبرنا دی عظیم هستینا شان امریکا نا برطانیه نا روز تمیز تمام شسپنا